بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. كنتمنى تكونوا بخير. دونك بالنسبة اللي كيطلبوا لي مني كنجيب لي زيكزامان، دونك بارفوا الابن ديالي هو اللي كيجبد لي زيكزامان. بحال هذا انا جبدته من السيت ديال الشباني اللي بغا يتبع معايا. دونك نبداو على بركة الله. دونك هذا درت هذا لا كوريكسيون دان اكزامان اللي لو تيم ديالو لا ريبرودكسيون شي لي بلانت. Donc, dans la première partie, restitution de connaissances. Donc, la première question, donc corriger les affirmations inexactes. Donc, une cellule qui contient 16 chromosomes est obligatoirement diploïde. Non. Donc, une cellule qui contient 16 chromosomes n'est pas obligatoirement diploïde. حنا بعدا أول حاجة حنا كنعرفوا بأن la cellule هي l'unité structurale fondamentale de tous les êtres vivants. يعني الوحدة البنيوية والوظيفية يعني للكائنات الحية هي الخلية. دونك chez les organismes ولا les êtres vivants eucaryotes اللي عندهم un vrai noyau. دونك les organismes اللي عندهم un vrai noyau، دونك الوحدة البنيوية والوظيفية ديالهم هي الخلية. دونك كاين عندنا لي زوكاريوت وكاين عندنا لي بروكاريوت. بالنسبه لي بروكاريوت كي نون با ان فري نوايو بحال لي باكتيري، ولكن لي زوكاريوت بحال حنا بحال كاع تو لي زورغانيزم اللي عندهم ان فري نوايو دونك هما دي زوكاريوت. دونك عندهم لا سيلين. بالنسبه لا سيلين دونك ها هي عندي هنا عندي ان سيلين. دونك هذه عندي ان سيلين. دونك باش دو كوا اي كونستيتيي ولا دو كوا اي كومبوزي ان سيلين. دونك لا سيلين عندها واحد لا ممبران بلازميك ولا ممبران بلازميك ولا سيتوبلازميك. عندها لو سيتوبلازم. قلنا لو سيتوبلازم سي ان ليو او باني لي زورغانيات سيلولار اللي هما اللي من بينهم كاين عندنا لا ميتوكوندري، عندنا لو ريتيكولوم اندوبلازميك، عندنا لاباراي دو غولجي. دونك هادو سو سون دي زورغانيات سيلولار فين كنلقاوهم في لو سيتوبلازم. وعندنا لو نوايو سيلولار. هاد لو نوايو سيلولار هو اللي كنلقاو فيه les chromosomes. Donc, que veut dire un chromosome? Les chromosomes. Donc, les chromosomes sont le support de l'information génétique. يعني هما دعامة الخبر الوراثي. وهاد لي كروموزوم الا كانوا اورغانيزي بار بير يعني كل كروموزوم عنده المثيل ديالو. شاك كروموزوم ا سون نومولوج. دونك هنا كنهضروا على لا ديبلويدي. ها هو بحال هذا عنده لومولوج ديالو وهذا الكروموزوم عنده لومولوج ديالو. هنا هزو هنا شيما، هذه شيما دانتربريتاسيون سيلول ا دوزيام كروموزوم. دونك عندي هنا دوزيام كروموزوم يعني عندي دو بير، عندي ان دو بير، عندي 4 كروموزوم. دونك 1 2 3 et 4. دونك هنا قال لك ان سيلول اللي فيها 16 وي نشوف هنا شحال عندي. دونك عندي 16 كروموزوم. دونك 16 كروموزوم قال لك الي اوبليغاتوارمون ديبلويد. لا، الا كانوا لي كروموزوم اورغانيزي بار بير راها ديبلويد، ولكن الا كانوا ils ne sont pas organisés par paire donc راها aploïde. Donc نمشيو لا دوزيام كيستيون. لو كاريوتيب قالك لو كاريوتيب est l'arrangement standard de l'ensemble des chromosomes d'une cellule. دونك بالنسبه للكاريوتيب بالعربيه هو الخريطه الصبغيه. دونك انا غادي نعطيكم هنا واحد الكاريوتيب. عندي هنا واحد ليكزامبل ديال ان كاريوتيب. غادي ان شاء الله غتقراو في لا جينيتيك في البكالوريا غتقراو لا جينيتيك. دونك ان كاريوتيب هو الخريطه الصبغيه. دونك لي زيتر فيفون حنا باش كنعرفوا مثلا ان اتر مثلا شي لون، باش كنعرفوا مثلا هاد لون واش عنده دي زانومالي كروموزوميك او نو، يعني واش عنده شذوذ صبغي او نو، كنديروا هاد لو كاريوتيب. ومن خلال لو كاريوتيب كنعرفوا مثلا واش هاد لانديفيدي الي مال ولا فيميل. هنا علاش؟ لان هنا هاد بعدا حنا نو سون دي ديبلويد. علاش؟ لان شاك كروموزوم دونك ils sont organisés par paire. chaque chromosome عنده l'homologue ديالو. بحال مثلا هو الكروموزوم 1 هنا chaque chromosome عنده l'homologue ديالو. la même chose que pour la femme. دونك عندنا chaque chromosome حتى حنا chaque chromosome عنده l'homologue ديالو. غير هنايا في 23 حنا ثنائي الصبغيه. حنا عندنا 2n = 46. ça veut dire عندنا 23 بير، عندنا 23 زوج من الصبغيات. دونك غير هادو في لي سيلول سوماتيك. à l'exception les cellules donc reproductrices اللي هما les spermatozoïdes ou l'ovule chez la femme. les spermatozoïdes chez l'homme et l'ovule chez la femme كنلقاو فيهم un chromosome، لان هنا هادو يسيباو une méiose.
les cellules reproductrices suite à une méiose donc ils deviennent la méiose ou la réduction chromatique بطبيعة الحال donc كيعطيونا اما سبرماتوزويد ولا اوفيل اما سبرماتوزويد chez l'homme ولا ان اوفيل chez ان اوفيل chez la femme donc هذا هو الكاريوتيب هو الخريطة الصبغية من خلاله كنعرفوا واش هاد لا سيليل بعدا دونك دين فام ولا دان نوم وكنشوفوا عاود لي زانومالي بحال دابا في لي تريزومي 21 كتلقاو هنا 3 هنا كيعطينا واحد الفكره دونك هذا هو سي ان كاريوتيب هنا قالوا لنا لو كاريوتيب هنا قالوا لنا لو كاريوتيب اي l'arrangement standard de l'ensemble des chromosomes d'une cellule oui donc قال لك le maïs est une espèce dioïque comme le palmier donc هادي est-ce qu'il est dioïque le maïs non le maïs n'est pas une espèce dioïque comme le palmier علاش لان le maïs c'est une espèce monoïque غنرجعوا للمونويك وديويك ونفهموا ماذا نعني بمونويك وديويك دونك بالنسبه للبالمي انا غادي نجيكم للبالمي باش تفهموا ديويك ومونويك بالنسبه للبالمي دونك عندنا واحد لو بيي كيهز فلور فيميل وعندنا واحد لو بيي كيهز لا فلور مال دونك هنايا بالنسبه لا برودكسيون des dates dont les oasis exigent l'intervention de l'homme يعني كيدخل الانسان كيجيب داك لو بيي مال وكيسكويه على لي بيي فيميل باش تتم لا بولينيزاسيون يعني sans la pollinisation il n'y aura pas fécondation دونك بطبيعه الحال غتكون الثمره يعني سويت على fécondation غتكون عندنا لو فروي الثمار donc la production des dates dont les oasis exige l'intervention de l'homme qui secoue des branches de fleurs mâles sur les fleurs femelles d'un autre pied de palmier dattier يعني هنا عندنا دو بيي une espèce بحال البالمية داتيي التمر هذا راه الفلاحه هما راهم عارفين هذه المسائل سي une espèce dioïque يعني ضروري خص يدخل الانسان باش يجيب داك الاغصان بالمال يعني الذكريه وكيسكويها على الاغصان الانثويه هذه سي une espèce dioïque بالنسبه للمايس نو دونك هنا لا بلونت contient fleur mâle et la fleur femelle بالنسبه للمايس سي une espèce monoïque علاش لانها بوحدها لا بلونت il prend les fleurs mâles et femelles à la fois donc غير كيكونوا l'emplacement ديالهم كيكون ديفيرون donc هنا le maïs n'est pas une espèce dioïque comme le palmier قال لك la méiose permet le passage de l'état diploïde à l'état haploïde est-ce vrai donc بالنسبه لا ميوز هو الانقسام المباشر هو سي une division cellulaire بطبيعه الحال انقسام المباشر اللي من خلاله كنحصلوا على الامشاج donc comment on obtient les gamètes par la méiose غادي نرجعوا هنا للكتاب المدرسي هو عندكم هادو لي زيتاب دو لا ميوز دونك الانقسام المباشر هنا هذه لا باج 115 دونك هنا كندوزو من سيليل ديبلويد علاش ديبلويد هنا علاش عندي هاد لا سيليل ديبلويد دونك عندي كل كروموزوم عنده لومولوج ديالو هنا باش عرفتها انا ديبلويد هادي هنا عندي 2 زين ايغال 6 1 2 3 1 2 3 4 5 et 6 دونك عندي 6 كروموزوم وعندي 3 بير 1 2 3 بير دونك هنا غادي ندوزو 2 زين ايغال 6 غادي ندوزو ل ان ايغال 3 دونك انطلاق من واحد الخليه ها هي هادو هما لي زيتاب غير لا سويت ديالهم دونك عندي 115 116 الا رجعتوا لها راكم غادي تلقاوها في MRC donc à partir d'une cellule diploïde 2 n égale à 6 chromosomes donc on obtient 4 cellules à un chromosome donc هنا كل كروموزوم ما بقالوش لومولوج ديالو دونك هنا عندي 1 2 3 كانوا قبيله عندنا 2 n égale à 6 donc n égale à 3 n égale à 3 بقات لنا دابا هنا غير n كان عندي 2 n هنا ولات لي n هنا شاك كروموزوم ما عندوش لومولوج ديالو وعندي 4 سيليل كيعطينا 4 سيليل هابلويد كنطلقوا 2 n une cellule à 2 chromosome كتعطينا 4 cellules à un chromosome donc la méiose oui la méiose permet le passage de l'état diploïde à l'état haploïde بالنسبة la première division de la méiose لأن la méiose c'est une division cellulaire اللي كتعرف la succession de 2 divisions عندي
La première division كتكون réductionnelle et la deuxième division كتكون équationnelle. Donc la première division يعني في la première division de méiose donc هنايا sépare les chromatides donc des chromosomes. Est-ce que la première division يعني خصكم تكونوا déjà عارفين les étapes de la méiose. Donc نرجعوا les étapes de la méiose هنا نرجعوا للكتاب المدرسي ونشوفوا la première division. في la première division في l'anaphase حنا كنعرفوا بالنسبه لا ميوز فيه دي فاز كاينه لا بروفاز 1 الميتافاز 1 الانافاز 1 métaphase 2 anaphase 2 télophase anaphase 2 et télophase. Donc télophase 2. Donc بالنسبه في l'anaphase 1 هي المرحله الانفصاليه. هنا كيبداو ينفصلوا لي كروموزوم. هاد لي كروموزوم هنا في l'anaphase 1 هنا لي كروموزوم homologues se séparent. On a séparation des chromosomes homologues, ماشي les chromatides. Ça la deuxième division, في l'anaphase 2. هنا في l'anaphase 2 كتكون عندنا هنا كيكون عندنا لا سيسيون شطار الجزيء النووي. حنا كنعرفوا ان كروموزوم هنا نصنكم هنا باش تتبعوا معايا. ان كروموزوم دو كوا اي كونستيتوي ان كروموزوم سمعنا دونك هنا عندي واحد الكروموزوم كيكون عندي واحد الكروموزوم داير هكذا. انتبهوا معايا هذا سي ان كروموزوم هذا سي هذا اللي في الوسط هنا سي ان سنترومير. هذا سي ان سنترومير وهادو هما لي كروماتيد. هذا سي ان كروماتيد هادو سو سون دي كروماتيد وهذا لو سنترومير. هنا في لا ميوز في لا بروميير ديفيزيون هذا الجزيء ما كينشاطرش في لا بروميير ديفيزيون غير لو كروموزوم اومولوج كيتسيباراونا. كل كروموزوم كيمشيو كيميغريو فيغ لي بول اوبوزي دو لا سيلول. هادي في لانافاز 1 هادي عندي في لانافاز 1 هادي كتكون عندي في لانافاز 1. في لانافاز 2 يعني في الطور الجاوج يعني في لا دوزيام ديفيزيون اللي كينشاطروا هاد الجزيء المركزي كينشاطروا هاد لي كروماتيد اللي قلت اللي ديجا قلنا غير هذا البراكور. هذا براكور كيكون عنده برالون وهذا كامل ان كروماتيد وهاد لي سنترومير il unit قلنا هاد لي دو كروماتيد. في لا دوزيام ديفيزيون اللي هي في لانافاز 2 هاد لي كروماتيد سو سيبار وكيميغراو فيغ لي دو بول. هنا عندي سيسيون هنا كيكون في لانافاز 2 كيكون سيسيون دي سنترومير انشطار الجزيء المركزي. انشطار الجزيء المركزي. هنا هما قال لك اسكو واش كتكون عندنا سيباراسيون دي كروماتيد في لا بروميير ديفيزيون؟ نو. علاش؟ هي في لانافاز 1 انتبهوا معايا حنا كنراجعوا اون ميم طون حنا كنخدموا ليكزامان. دونك انا عندي في لانافاز 1 كاركتيزي دو كوا par quoi elle est caractérisée l'anaphase 1. Donc elle est caractérisée par la séparation des chromosomes homologues les uns des autres en glissant le long des filaments des fuseaux achromatiques. هذا هو le fuseau achromatique. هذا le fuseau achromatique المغزل اللوني. Selon le fuseau achromatique, il s'effectue la migration des chromosomes ou là des chromatides. Donc, il y a la migration le long de ce fuseau achromatique. Donc, qui leur servent de support هو واحد الدعامة ليهم باش كيف ميغريو فيه vers les deux pôles هما هادو. Donc, de la cellule sans scission des centromères. Donc, أنا ما عنديش انشطار الجزيء المركزي. Donc, sans scission de centromère, par conséquent, on obtient un chromosome fissuré longitudinalement dans chaque pôle de la cellule. Donc, حتى la deuxième division, يعني l'anaphase 2, هنا عاد كيتم انشطار الجزيء النووي وكيفترقوا هاد لي كروماتيد. Donc, هنا اسمع عندنا donc هنايا عندنا la première division de méiose sépare les chromatides des chromosomes. Non. Donc là, la première division de méiose ne sépare pas les chromatides des chromosomes. Si la sixième question, que la dispersion des graines par le vent s'appelle hydrochorie. Non, هاد hydro كتعني هذا c'est un préfixe latin. Hydro كتعني الماء. Donc هنا pas par le vent. Donc هنا par le vent il s'appelle anémochorie. ولا بارلو الا ديروا هنا بارلو ولا هنا ديروا دونك حنا بويسك حنا كنهضروا في لو فون دونك بار لو فون il s'appelle hydrochorie. دونك هنايا l'hydrochorie anémochorie. دونك سي با hydrochorie باردون. دونك هنايا anémochorie. انيمو يعني الريح. anémochorie.
Donc c'est l'anémochorie. Donc la question li moraha قال لك définir en une phrase les mots ou expressions suivants. Donc le sporophyte. Qu'est-ce qu'un sporophyte? Le sporophyte هو النبات البوري. Donc هذا النبات البوري ماذا يعطينا؟ كيعطينا الابوار. Donc c'est une plante c'est une plante à partir de laquelle se différencie des spores, ou qui donne des spores, ou qui produit les spores, mais jamais les gamètes. Donc, il y a le sporophyte qui atteint les spores, mais jamais les gamètes. Donc, l'archégone, c'est une structure. On va dire les définitions. Donc, on dit le sporophyte, donc c'est une plante qui correspond à la phase de production des spores, donc jamais de gamètes. L'archégone, c'est une structure au niveau de l'ovaire mature portant les gamètes femelles. Donc l'archégone, déjà on a parlé de la classification, يعني تصنيف النباتات. donc حتى l'archégone حتى هو واحد الكريتير اللي كنسيباريو به النباتات. كاع النباتات اللي عندهم الاركيغون كندخلهم في لي زاركيغونيات. Les archégoniates. Donc, c'est une structure au niveau les spermaphytes, les bryophytes, les ptéridophytes. Donc, c'est une structure au niveau de l'ovaire. Donc, matière, portant les gamètes femelles. Il y a qui يكون فيها الأمشاج الأنثوية. Donc, la double fécondation, هو الإخصاب المضاعف. Donc, la double fécondation. Donc, c'est un phénomène qui se déroule au niveau de l'ovule par fusion d'un entérozoïde, d'un spermatozoïde, يعني ماشيج ذكري, avec l'oosphère اللي هو ماشيج أنثوي, et le deuxième, le premier entérozoïde avec l'oosphère, il y a l'œuf principal, كتكون deuxième chromosome. Et le deuxième, حيت هنا قال لك لخصوا عطاونا en une seule phrase, أنا نحاول نلخصوا. Donc, d'un entérozoïde, l'osphère, كتعطينا l'œuf principal, la fusion de l'entérozoïde et l'osphère, كتعطينا l'œuf principal, et le deuxième entérozoïde avec les deux noyaux du sac embryonnaire, هذا هو اللي كيعطينا à l'origine de l'albumène. هذه كتعطينا donc هنا l'œuf principal كتولي embryon, و هاد les deux noyaux, la fusion de l'entérozoïde avec les deux sacs embryonnaires كيعطينا l'albumène. دونك بالنسبه للميتوز هو الانقسام غير المباشر. قبيله شفنا لا ميوز الانقسام المباشر، دابا لا ميتوز. دونك هاد لا ميتوز سمو لو رول ديالو كيل اي سون رول. دونك هو بور لا كرواسونس ولا بور لا رينوفاسيون دي تيسي. دونك كومون لي سيلول سو رينوفل. دونك بار لا ميتوز كومون سيفيكتي لا كرواسونس. دونك بار لا ميتوز يعني النمو وتجديد الخلايا والانسجه عبر لا ميتوز. دونك غير لا ميتوز كندوزو من 2 ل2 كروموزوم. دونك هنا ما عنديش ريدكسيون كروماتيك في لا ميتوز، كتكون اما 2 ولا ان على حسب من ما انطلقنا. غير بالنسبه لا ميتوز كتكون عندنا ان سيلول مير كتعطينا 2 سيلول في. بالنسبه لا ميوز ان سيلول مير كتعطينا 4 سيلول ابلويد. Donc la mitose, c'est la division d'une cellule mère. Donc toujours la division cellulaire. Donc c'est la division d'une cellule mère en 2 cellules filles strictement identiques génétiquement. Donc on y la deuxième partie. Donc exercice. Les tomates sont parmi les légumes les plus consommés dans le monde. Pour trouver quelques-unes des caractéristiques de multiplication de cette plante, nous proposons les données suivantes. Donc, donc document une section longitudinale schématique d'une fleur de tomate. يعني section مقطع طولي schématique d'une fleur de tomate, زهرة الطماطم. ou deux, le diagramme floral. Donc, on dit le diagramme floral dans le document 2. On a dit section longitudinale. Quelques légendes des premières questions. La première question, quelques légendes et numéroter le document 1. Donc, on a dit la légende. Donc, 1, c'est le stigmate. 2, c'est le style. Le style. 1, le stigmate. Le stigmate, c'est lui qui reçoit les grains de pollen lors de la pollinisation. Donc, هذا le stigmate, oui, هذا le style qui lie le stigmate à l'ovaire. Donc, هذا 3 هي les ovules. 3 les ovules هما شوفوا مزيان. 4 هو l'ovaire، لأن l'ovaire هو اللي كيبورت لنا les ovules.
عندي 6 هما لي بيتال وال8 هما لي سيبال وال9 هذا سي ان بيدونكيل سي لو بيدونكيل. دونك هادو هما لي سميات نتاع هاد. دونك هذه هي لا ليجوند نتاع هاد لو شيما. دونك دوزيام كيستيون قالك à partir de documents déterminés la formule florale de plante de tomate. دونك بالنسبه لا فورميل فلورال يعني الصيغه الزهريه يعني لا فورميل فلورال كنخرجوهم à partir دي diagramme floral. قلنا le diagramme floral c'est une représentation schématique de la coupe transversale d'une fleur. دونك هنا في هذا le diagramme floral كنريبريزونطيو لي بيس فلورال. دونك هاد الفاقه كاملين هما لي سيبال هما لي سيبال. من بعدها كيجيو لي بيتال اللي هما هادو. من بعدها عندي لي زيتامين وهنا عندي الكاربيل. دونك هنا بالنسبه لهاد لا فورميل فلورال غادي نشوفوا شحال عندي مسيبال. دونك غادي ندير نحسب شحال عندي مسيبال ونكتبها. دونك عندي 1 2 3 4 et 5. دونك عندي 5 سيبال غادي نكتبوا 5 سيبال 5 سيبال بلس نشوفوا لي بيتال عاود شحال عندنا. عندي 1 2 3 4 et 5. عندي 5 بيتال. هذه هي لا فورميل فلورال انتبهوا معايا 5 بيتال. دونك 5 بيتال 5 سيبال. عندي بالنسبه لي زيتامين كذلك عندي 5 لا ميم شوز. دونك 1 2 3 4 et 5 بلس 5 ايتامين دونك بلس 5 ايتامين. وعندي هنا une carpelle. Que veut dire une carpelle? Donc, le carpelle, c'est une enveloppe protectrice qui enferme les ovules chez les angiospermes. Donc, il y a des carpelle. هاد carpelle اسمو فيها des ovules. هي c'est une enveloppe يعني واحد الغشاء اللي كيغلف لنا لي زوفيل كيحمي لي زوفيل. دونك بليس هنا عندي 2 carpelle soudées. هاهما عندي 2 carpelle بليس 2 carpelle soudées. دونك عندي هنايا 2 carpelle. دونك عندي 5 سيبال. هذه هي لا فورميل فلورال. عندي 5 سيبال هما يحسبوهم هادو فقط كيكونوا لي سيبال. من بعدهم لي بيتال كيجيو لي زيتامين. هنا عندي 2 كاربيل. دونك هاد ليكزامان راه مازال ما كاملش. ها هي راه مازال فيه واحد لابارتي تنديرها في فيديو اخر حيت هذا راه صافي بان لي طوال. دونك هذا هو التكمال ديال ليكزامان هنايا. دونك هو هذا ها هو تنكملوه ان شاء الله. دونك وإلا ما فهمتوش شي حاجه خليوها لي في التعليقات مرحبا. وشكرا الى عجبكم الفيديو بارطاجيو. وشكرا والسلام عليكم والله ولي التوفيق.